کیٹے ءَ گچین کاریاں دھاندلی ءِ ہلاپ ءَ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما چار گلانی زہرشانی برجاہیں۔ چار گلانی اتحاد ءِ تہا نیشنل پارٹی، بی این پی، پشتونخوا میپ ءُ ایچ ڈی پی ہوار اَنت۔ چاریں نیمگ ءَ دگ بند بوگ ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی اثرمند۔ این اے 259 ءَ بلوچستان اسمبلی ءِ 25، 27 ءُ 28 ءِ سیٹ ءِ آسرانی بدل کنگ ءُ دھاندلی ءِ ہلاپ ءَ نیشنل پارٹی ءَ مروچی ہم سیمی روچ ءَ زہرشانی برجاہ داشتہ۔ ہڑتال ءُ زہرشانی ءِ سروکی گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ کنگ ءَ اِنت۔ گچین کاری ءَ دھاندلی ءُ آسرانی بدل کنگ ءِ ہلاپ ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ خضدار پریس کلب ءِ دیما زہرشانی۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ گچین کاریاں مئے سوبمند بوتگیں امیدوارانی گچین کاری آسر بدل کنگ ءُ آہانی کٹتگیں سیٹ برگ بیتگ اَنت۔ اگاں آسرانی سرا دوبر چاری کنگ نہ بوت، بلوچستان ءِ مزن دگاں بند کنیں۔ گچین کاریانی دھاندلی ءِ ہلاپ ءَ چمن ءَ ڈی سی کمپلیکس ءِ دیما چارمی روچ ءَ نندانک ءُ زہرشانی برجاہ اِنت۔ چمن ءَ آیوکیں درستیں راہ سرجم ءَ بند اَنت۔ سیکیورٹی فورسز ہم مزنیں کچ ءَ تعینات کنگ بیتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت آ روچ چمن ءَ گوستگیں روچ ءَ 14 پولنگ اسٹیشن ءِ سرا ری پولنگ رد کتگ۔ بلوچستان ءِ تاریخ ءَ چشیں آڑوکی گچین کاری ہچبر نہ بیتگ اَنت۔ جیکب آباد ءَ دھاندلی ءُ آسرانی بدل کنگ ءِ ہلاپ ءَ جے یو آئی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بیتگ۔ مزن دگ بند کنگ ءُ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ گچین کاریاں دھاندلی کنگ ءُ مئے امیدوار پروش دیگ بیتگ اَنت۔ سانگھڑ ءَ گچین کاریانی دھاندلی ءِ ہلاپ ءَ جی ڈی اے ءِ نیمگ ءَ سانگھڑ پریس کلب ءِ دیما زہرشانی۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ پاکستان پیپلز پارٹی ءَ گچین کاری ءَ دھاندلی کتگ، فارم 45 بدلی کنگ بیتگ اَنت۔ بازیں پولنگ اسٹیشناں مئے ایجنٹ کشگ ءُ ٹپا جنگ بیتگ۔ گچین کاری پلگاری نہ بوتگ اَنت، مارا گچین کاریانی سرا بھیسہ نہ اِنت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ ہترہ ءَ ابید گچین کاری پر ایمن بوتگ۔ ہچ کس ءَ انارکی شنگ کنگ ءِ اجازت نہ دئیں، پر ایمنیں زہرشانی سیاسی کارندہانی حقے۔ گچین کاریانی برجم دارگ ءَ سیکیورٹی ادارہاں جوانیں کرد ادا کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ وکیل بابر اعوان ءِ گوشگ اِنت کہ پی ٹی I ءَ مرکز ءُ دو صوبہاں سرکار جوڑ کنگ ءِ موہ دیگ بہ بیت، اگاں چش مہ بیت گڑا سرکار چلت نہ کنت۔ این اے 106 ءِ فارم 47 ءَ ردی ہست اِنت۔ مسلم لیگ نون ءِ رہشون عطا تارڑ ءِ گوشگ اِنت کہ تنیگت ءَ مزن وزیر ءُ سر وزیر ءِ فیصلہ نہ بیتگ۔ ہرچ وہدے مزن وزیر ءِ امیدوار ءِ جار جنگ بیت، آ گوں شور ءُ سلاہ ءَ کنگ بیت۔ سرکار جوڑ کنگ ءِ واستہ معاملہ چلگ ءَ اَنت۔ قومی ءُ صوبائی اسمبلی آزاد باسک نون لیگ ءَ ہوار بوگ ءَ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ رہشون سلمان اکرم راجہ ءَ گوشتگ کہ گچین کاری ءَ دھاندلی بوتگ، ما اے ہم زانیں کہ چو دھاندلی بیتگ۔ پولیس کارندہاں امیدوار ڈن ءَ کشتگ اَنت ءُ دستاویزات جوڑ کتگ اَنت۔ 8 فروری ءِ شپ ءَ درست بدل کنگ بیتگ اَنت۔ انٹرنیٹ سروس ہم بند بیتگ ءُ دھاندلی کنگ بیتگ۔ نوک گچین بوتگیں پنچ امیدواراں مسلم لیگ نون ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ آزاد بستار ءَ گچین بوتگیں پنچ باسک ءَ گوں گند ءُ نند کتگ۔ شہباز شریف ءَ آزاد باسک پارٹی ءِ تہا وش اتک کتگ ءُ گوشتگ کہ ما باسکانی جذبہ ءُ کرد ءَ ساڑیں ءُ ملک ءِ نجات دیوکیں کاروان ءِ بہر جوڑ بوتگ اَنت۔ پنجاب ءِ ادارکی سروزیر محسن نقوی ءَ گوشتگ کہ لہتیں مردم 9 مئی ءِ ویل ءَ دوبر کنگ ءِ منصوبہ بندی کنگ ءَ اَنت۔ اگاں ہر کس 9 مئی ءِ وڑیں ویل ءِ دوبر کنگ ءِ جہد ءُ کوشست کنت، گڑا ترندیں رد عمل کئیت۔ من نہ لوٹیں کہ 9 مئی ءِ وڑیں ویل دوبر بہ بیت۔ پر ایمنیں زہرشانی ہر کس ءِ حقے۔ موبائل فون سروس ءِ بند کنگ ءِ فیصلہ بنجاہی سرکار ءِ بیتگ۔ ڈیرہ اسماعیل خان ءَ ذاتی دشمنی ءِ سبب ءَ تیرگواری ءِ آسرا پنچ مردم کشگ بوتگ۔ ڈیرہ اسماعیل خان ءِ دمبوڑ بیر ءَ ویل پیش اتکگ، لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس ویل ءِ جاہ ءَ شاہدی یکجاہ کنگ ءَ انت۔ بلوچستان ءِ ضلع قلعہ سیف اللہ ءِ کوہی دمگاں شش مردمانی لاش دزگپتگ۔ لاش ایمبولینس ءِ سرا ہسپتال ءَ سر کنگ بیتگاں۔ لاشانی پجار انگت ءَ نہ بیتگ، لاش پجار کنگ ءِ واستہ ہسپتال ءَ انت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءِ گوشگ انت کہ سندھ اسمبلی ءِ سیٹ ءِ یلہ دیگ ءِ جار جناں، پی ایس 129 ءِ سرا من سوبمند نہ بیتگاں، پی ٹی I ءِ پلہ مرزی آزاد امیدوار سوبمند بیتگ۔ من خیرات ءِ سیٹ نہ لوٹاں، ہما سیٹ ءِ سرا منی حق انت آ منا دیگ بہ باں۔ تحریک انصاف ءَ گیش ووٹ رستگ، ما آئی ءِ مینڈیٹ ءَ منیں، من وتی سیٹ ءَ واتر کناں۔ الیکشن کمیشن ءَ بازیں صوبائی ءُ قومی اسمبلی ءِ حلقہ آنی آسر شنگ کنگ ءَ چہ داشتگ انت۔ الیکشن کمیشن ءَ گچین کاری ءِ عذرداریانی سرا الیکشن کمیشن ءِ سندھ ءِ باسک نثار درانی ءُ بلوچستان ءِ باسک شاہ محمد جتوئی ءِ سرا ہواریں بینچ گوش داشتگ۔ الیکشن کمیشن ءَ بلوچستان ءِ حلقہ پی بی 14 نصیر آباد، پی بی 44 کوئٹہ ءِ آسر داشتگ انت۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءُ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ۔ دوئیں سروکاں ملک ءِ سیاسی جاورحال ءُ سرکار جوڑ کنگ ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان اسلام آباد ءَ سر بیتگ۔ مولانا فضل الرحمان آصف زرداری، نواز شریف ءُ چوہدری شجاعت ءَ گوں گند ءُ نند کنت۔ جماعت اسلامی ءِ امیر مولانا عبدالحق ہاشمی ءَ گوشتگ کہ مارا ہمے امید بوتگ کہ 2024 ءِ گچین کاری پلگار باں، بلے گچین کاری آسر ایشی ءِ ہلاپ بیتگ انت۔ جماعت اسلامی امیدوار اولی رند ءَ بلوچستان اسمبلی ءِ باسک جوڑ بوتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ہم گچین بوتگ۔ آ جماعت اسلامی ءِ جتائیں عہدہانی سرا بیتگ۔ گچین کاری آسرانی بدل کنگ ءُ دھاندلی ءِ ہلاپ ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ تربت ءَ دربندیں ہڑتال۔ دکان بیپاری بنجل بند انت۔ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ دھاندلی ءِ ہلاپ ءَ گوستگیں بازیں روچ ءَ زہرشانی کنگ بوگ ءَ انت۔ کیچ ءَ دھاندلی ءِ ہلاپ ءَ اے دگہ گلانی نیمگ ءَ چہ ہم زہرشانی برجاہ انت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ گوشگ انت کہ اسٹیبلشمنٹ ءَ گوں شک ءُ زرداراں بلوچستان ءِ سودا کتگ۔ اے گچین کاری نہ انت بلکیں سوداگری۔ جان بلیدی ءَ بیہار دئیوک ہوش ءَ سر بکناں، شما جان بلیدی ءَ ہچ کت نہ کنے۔ اگاں شما کردارانی آشکار کنگ ءَ ہنچو ترسے گڑا وتی کردار ءَ شر بکنے۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر سردار اختر جان مینگل ءِ گوشگ انت کہ ہما گل اسٹیبلشمنٹ ءَ پسند بیت، سر وزیر ہمائی ءِ بیت۔ بلوچستان مال غنیمتے زانگ بہ بیت۔ گچین کاری ءَ پیسر بلوچستان ءِ سیٹ بہر کنگ بیتگاں۔ گوشگ بوتگ کہ 10 سیٹ یک گلے ءَ دیگ بیت ءُ 11 سیٹ دومی گل ءَ دیگ بیت۔ جے یو آئی ءِ سیکرٹری جنرل مولانا عبدالغفور حیدری ءِ گوشگ انت کہ بلوچستان ءَ مارا ہمک سطح ءَ پروش دیگ بیتگ۔ 2018 ءَ چش نہ بوتگ۔ کلات ءِ دمگ جوہان ءِ ہپت پولنگ اسٹیشنز ءَ پولنگ نہ بیتگ۔ پی بی 36 کلات ءَ سعید لانگو ءِ سوبمندی پروش ءَ بدل کنگ بیتگ۔ بلوچستان ءِ اداروکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءِ گوشگ انت کہ اداروکی سرکار پر ایمنی ءُ پلگاری گچین کاری کنائینگ ءَ سوبمند بیتگ۔ بازیں دمگاں گچین کاری ءَ پیسر دلپدردیں ویل پیش اتکگ انت۔ اے درگت ءَ باز بژن انت۔ بازیں چیلنجزاں گوں گوزگ ءَ پد گچین کاری پہ وہد ءَ بیتگ انت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءِ گوشگ انت کہ مہلوک ءِ مینڈیٹ ءِ شرپ کنگ بہ بیت، باید اے مینڈیٹ منگ ہم بہ بیت۔ پاکستان ءِ مہلوک ہاس زالبولاں سہریں سلام پیش کنیں کہ آہاں جنجالاں ابید ووٹ داتگ۔ زالبولاں جمہوریت ءِ مھکمی ءِ واستہ ووٹ داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شعیب شاہین ءِ گوشگ اِنت کہ اے وڑیں گچینکاری ءَ ملک ءِ سیاسی مھکمی چو کئیت۔ آر او آفس ءَ نوٹیفکیشن شنگ کتگ، تیوگیں دنیا ءَ چش نہ بیت کہ گچینکاری ءِ نیام ءَ انٹرنیٹ بند کنگ بہ بیت۔ مئے نمائندہانی سرا دست چست کنگ بیتگ، ما پولیس ءَ گوشتگ کہ اے عنصرانی ہلاپ ءَ ایکشن بزوریت۔ جماعت اسلامی ءَ سندھ اسمبلی ءِ چار حلقہ سندھ ہائی کورٹ ءَ چیلنج کتگ اَنت۔ جماعت اسلامی ءَ جنید مکانی ءَ پی ایس 104 ءِ گچینکاری آسر چیلنج کتگ۔ اے حلقہ ءَ ایم کیو ایم ءِ محمد دانیال سوبمند بیتگ۔ پی ایس 124 ءَ جماعت اسلامی ءَ ایم کیو ایم ءِ عبدالباسط ءِ سوبمندی چیلنج کتگ۔